Oh yeah, 3-rap.com Masters of Rap in the house، Crystal Man Production. R3 خشمة كنك اسمه ملاكمة، والاكبر انه يكبر كل ما جيت وبقدمه، بال punchline اصدمه، خشمه لعيون بس عمه، خشمه عبارة عن جسد وارث رجاه وتممه. سلة سيوف اصواتنا رعبنا الراقدين تحت القبور، مومياء الراب قيصر وديجين. نهايتكم ب 2012 وما بعدها سكرة موت، صارت كلمتكم تعاد كانها تنطق بلا صوت. معصمي يقطعهم لو تملك ديجين لقب وحيد، رب دولتك صار يتحسر الانجاز بهالصعيد. انتم هواتم في حرج لا لهم مثل لا شكل، خذلتم من يسمعكم كل بطولة بأسوأ الفعل. بدسة لا جد لا هزل تخترق وبسهولة تختر، وصلنا 2014 ولسه الاسم قيصر، ما بعرف ينهي سطر بال lyrics ومع سطر. هذا كفر ما ضل صبر، لازم نستأصل هالرابر ولا تفشر. واحد زيك يشتل وينهي حلمي حتى بشباب وشاتل، لك في شاب اسمه نظمي. احسك معقد وحيد وشكلك يكسر خاطر، شو جابك للدسات وتنكت من كاظم الساهر. في 2014 وضدي خمم بالقدامى، القيصر وهزاع يلا صفوا باستقامة. واحد بيبيع الحبوب والثاني طلع حرامي، واحد مسجون بعمان والثاني ناكد تسونامي. ايش الفشل؟ انتو رجال ولا ايش؟ اترك السرقة يا نظمي وجيب لعيالك لقمة عيش. صاحبي انت انا عارف لكن اسف على التجريح، حظك سيء يوم تطيح في بطولة للتجريح. هذه الجولة جدا easy والدليل مفتاح متاع، ما حاسس اني بتحدي دم ضدي خشم هزاع. رابر فاشل ما عرفنا من وين بادي بالتصنيف، مرة diss مسوي gangsta ومرة هادف عن تخريف. راسك banner راح يعلق، ذقنك صفر راح يحلق، الحلاق اللي باعصكم الاشنابكم ترى حلق. واسمع عالي فوق حلق، جمهوركم مبروك علق، للنهائي يا ابو داعي من هالجولة نضرب طلق. من هذا البشتل على حل في انا اتغزى جيبولي.